tartankan fardaha waa tartan muddo dheer indhihii ka soo jiray wuxuuna ahaa mid aan xadidnayn dadka qaar ganacsi ahaan ay u dhigtaan dadka qaarna way ku sharatamaan wiilba iyagoo qiyaane iyo istaawmarisi barnaamijka soo isticmaalaya tartankan waa la ordaa balse dadka qaar noloshooda ayay ku waayaan sheekadan idinahay waxay ku saabsan tahay wiil noloshiisa xiriir la noqotay tartankaas وأنا أكسن أوعن ترتنكا فضح قومر يا إيجا شني لباتنا فيلن كان وحلا كي أرنا ما يخاول تعلم كي أرنا فريت وانا أتاش أوكي لكن المدن ميدا ويلي جا فرسك أكو تشن أي وحكو تشتا نيكا وضعي مرة نيكا وضعي هدي ميل سارنو أنا جا وقولي سرينا مدن كي أرنا وقول درسنا فرسكاس صفاس كي نما كي أر فرسكي سن لين أين أيو تاجين ما غرشان ما يفرس كي يكسو مدين كما أصعب را صعب نخصو ها نخصو صعب نخصو نخصو صعب يا ري ku dhaadan mandara adiga si dhaqsiya ayaad ku guul dareysatay dhibaatada kugu weyn aad ku haysatay mudqana qofka iyo fariskiisa oo kaliya ayaa daryeesha balse aniga waxaan ka fikiraa macla familkiisa guusha dhabta ana markaas ayaad gaareysa hadii laakin aad danayso qofka iyo fariskiisa mar walba sidan ayaa u guul dareysanaysa midaas ayaan kula socodsiinayaa adiga mufaad tobankii sano la soo dhaafanaga ayaa guuleysanay sidan guul daro ugu dulqaadanaa hadda anagu waxaan qasaarnay 300 oo karar marka taas shirkadeen hoos u dhacay oo keenaysa haddii ay sii socoto meeqa kugu filan mideed kale waxaa wax laga xishoodaa KR shirkadiisa inay guusha naga qaadaan laba arin midooda ayaa kuu banaan marka koowaad inaad kursigan ka degto marka labaadna wiilkaagina dib u soo celiso laba maalin fursad ayaan ku siinay ka fikir inaad fikirto looma baahna wiilkaaga dib u soo celin kartaa oo hadda hadalkaaga miyaa raaca wadda kale kuma banaano أرد ويل كاغا رادي كدبنا كان أبو حقوات أبو حقوات تفيا عود برا يا ريسو اكتوك يو ما حسو غاو وقال لهم مرتبة سمين هاي ويلكي أبو وما سمتي أبو أبو نعو الوائقة نعو الوائقة نعو وادمي ويلكي ما هو لا هذه ان انا وايغا دماها هاتي او كان دماد انا ما تكل كو ايبنا ابو ما علك سو غراي هيا علم ما حل سوغه هي بوغ على كلا فرو 10 قورين يا ويلكي ما حد او غراد ويلكي 10 الحراد الى هذا لو كبي الله ويلكي 10 كيلو كبي هو انا يا سبب هو ما كنت اسي غراي لا انا اس غراي محايا الويلكي يا دكرة أرجع يا حروسنا ما علينا دقيس مروات قرع دي ويلكي مر لما تدق قرع دي سكجر وحكو قدع ويلكي ما علينا أنا لسو هذا أردم بوح مكويلا هكا بخين مداس أبو 10 كليدر ومركل مكسوتة جاي ويلكي كان أباها درتي سوان كان هويدا درتي دون أبو ساعدان دي هويدا جويلة سامك في عناي لي
sababtoo iyada ayaa cuntada isii lahayd. Yaa ku dhahay hooyada ma joogto? War hooyada kor ayaa naga soo arkaysaa. Ee cun raashinkan oo af kala fur. Wariyaha ma la socota faraska markaan iibsanayna anaga waxaan hubinaa inay dhaliso in kale adigana gabadhan oo faqriga inta soo gursa ayaad gurigina u keentay maxay ka walaaqtay aniga uma soo gursan inaad adiga iga aqbasho ee waxa uu soo gursaday jacayl aan u qabo waa maxay jacaylkaas aad hadlayso ma la socota ninkan ganacsiga aan shirka kulahay inaan gabadhii isku daraayo aan doonayay hadalkaas oo kale aniga iyada waa ku dhahay wayna iga aqbashay gabadhan adiga kuma rabto lacagtaada yarta haba mid xusuusnow anagu wax lacag ee kama rabno ee adiga leh waxaad ku filnaataa tartanka fardahaada iyo baasadaada annaga nolol sida loo soo saarto waa naqaanaa nolosheenna annaga ku aadna maalintaas markii aad hadalkayga diiday aniga waxaan go'aansaday ciqaab inaan ku marsiiyo maxaan ciqaab ku marsiiyaa ciqaabta aniga ayaa maray maantana waxaan ogaaday muddo lix sano inaan nolosheeda kaa fogeeyay marka khalad ayaan galay wiilkayga waxaan doonayaa inaan iska cafiso aab waxaa qaldan xiriir dhisnay inaad adiga barido laakiin waxaa saxan xiriir dhisan inaad sii wado kaalay kaalay yariiso qolkan adiga ayaan kugu talagalay aabe ii baashaal ii baashaal labadiina waxaa tihiin indhahayga nuurkooda hadda wiilkayga wuxuu haystaa kaalgacayl aan u qabo dartii inaan guriga ugu soo laakiinse wuxuu mogan yahay inaan mashquuliya mooye guriga wax kale uguma soo celin iskuulkan ay geeyaa rawaa aabbaha wuu mashquulsan yahay maanta wixii ka dambeeya iskuolka keliga ayaa aaday la soco saas miya aab wiilkii inaan wadaan rabay laakiinse isagaa wuxuu igu yiri aniga ayaa baska keligii raacay marka sidaas ayuu ku baxay waa sii daay waay aabbahayga ayaa cuntada isiinay cun wariyaa maxaa sugaysaa cun raashinka wax ma cunay yaa aab siduu muxuu samaynayaa raashin ayuu cunay wuuna seexday waa sax la'aanteeda wax ma cuni karo gacanteeda ayaan raashin ku siiyey soo ma jecli wiilkayga soo maaha see wadhaysaa wiilka shirkeena halaan ayuu ku ekeray abowe aabbihii aabe waxaan rabaa inaan tusiyo buundooyinkii kaale kaale aabbaha dantaad ka leedahay waa maxay warqadda soo uma wadid anigii dhib anaa u geynayo soco hadalka badan jooji orod sariirtaada ku seexo aabe aabbaha ayaa jajaxay aabbe sidaa muu sameeyey xaggee u socotaa aabbihii ayaa soo doonay aabbaha oo naag la jooga adiga ma fiirsan kartaa maalmahan naagtaas ayuu xiiseenayaa adiga wuu ku nacay naagtaas ayuu doonayaa inuu guursado adiga noloshaad maxaa u dambaynayso biswa naagtaas hadduu guursado qof kale oo rajo kaleyahay ma jirto guri kale ayuu samaysanayaa noloshiisa oo isbedelaysaa aflaamta hindiga maraykanka kartoonada iyo weliba musalsalada oo afkaaga hooyo turjuman waxaad ka daawan kartaa fanbroj.com aabo waa ku nacay waa ku nacay soo intaan ku arkaaya haw bixin canaaq badan iska yaray waa canuga maalmahan wiilkayga uu sii hallaabayaa sido sido sidur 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 aabe ayuu wiilkay maxaa dhacay sidur aawe aboy aboy sidur waa ordi sida farsiga kala soo ordi
عمل جيكي ما يدي صدر بريا دبي برت كبابي ما سيدن داي سوا عودين جوجيا أنا سويا مركات ما دني حقا يا ترتن كل بوخ غنيا أنا سويا لما نغمخ أنا سويا إمادو أنا سويا صحيح وجهتي ترتن كدخس النقب بالله وانا ودررو يا نعاوي فرست عدي فرست مدو عليش كويما ترتن كنت سكابيلابا فرحك شيش كمان قال توشك تسارن على صوت جيا مركز عن اللي كان على سنيا دياروا أنا قا فرست عد أيامكو شرط مايا شن أنا قا روان ديكتي أي فكر فكر سامحك وانت دول بيرات كده ويكسد دول بيرات انا باشا لاون من ماشي نبي اديك انا سو عن غدا تلك تلك سي وكنت واكتي تلك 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 عم تم سوغي نسي صباح عدم سامع يك تلك مشيغا اديك محتاي انا ما فاهم ويا اخي مشيغا يا له لي مدنانا ساورتي يا تلك محك ودا بربروني نسالي سوغا سان اي دي نولو شي دنا كوير نولو شي دنا كوير ما ويجيغا كرتونكو هيك يلي حيا غدي حمر جتب دولون كلا دي وي دنگ مات ابيركو اوور دي مواشي ساتا دي وريا اني غبرت وكنا لا وريا با وريا ما شكتك لا قالوا استاذ بس دي واحد جرام اديكو سوق البكلبي اي اتكو انا بيرتي سو جيمن جيك يا صدر سمركي وي دي نو سوق البكلبي قالوا انا تاجرين اي كدشتاي عرسنا ديك مالين اي غرفك لا سو استاي اد برلام اي ود على الاوارات دي رنت ما ناخذ يا طه خوف غرفك سينا يا جرام يا وايكاس ماشي سو استاي خوف بو ماشي استاي نفسي اي ارغك حياكو ابور ميسو sababtoo ah ninkaas asiga ayaa cabsidaba ka sameysan markuu maqlo farta farta iyo tartan jirkiisa jiriraacyo ayuu ka sii qaadaa ninkaas labaatan shan jir kaliya ma aha ee shan iyo labaatan qofood ayuu ku filayaa dhulka ayuuna dhigayaa ee ninkaas awoodas baleeya beebe awood kaliya ma aha ee waa awood ma aha ee waa abah ninkaas uu jeedo abah ninkaas uu jeedo abah ninkaas uu jeedo ماشان صوت اوتي ما دبي شي قلتان اي اديغا حقينا قصص سلانت نو شيك بل اخونتي اذا كودن بس قراعسك صوريسو قراعسا قلي ما رميس انا تمس سودو انا كنت ساي اي انت هاي اديغا خوف كورت انا وارك قعنتيس هذيك كوغو دعلان واخ ما كان حرايان مرك هاي سواليس اي وغورين وحد ايشكتان استجي استجي وحد ايشكيسان لوي دلقي سياب بربريه بيرتي سياب بربريه خطك بربريه ايا الدنيا حين هرتي انا كم شيقة انا بعب كوغيس علنكو سبوي انا وعمادي انت عمالي انا ايبنا ياكل ياكل ياكو انكان كيلي كالي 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 لنا عروبا هرتو محربا وغورين فردا انترتن كوذ هل كان لوغط خطك كيلي يابو سوق ادي ننكان انا اتقى وابوتي ويا انا اتقى اي خوا ادي habarti sadis abay ugu wacay beenan ku sheegay dalagan ana iska leeli ma dhanaan ku awurraba waxaan saac dalmada gooyay weeg hortiida kale hadii kale saan ku garaacay faras dabad bisbas loogu dhajiyo kala u biibaysa nolo
كان وحا او مترتق فردان ما نداوري لكن وحا كارك من رقو يقنعوني رياضة بيراه وعلى فضبر تودن كيني قفك سكودة يا إنو بربورينا سيقا بربوري هذا بلا صعبة هو هذا العقطة إيقار كيوا محسن تاي جيكي يسي خلق الله ما بانا إنا ديما نقول هذا أبريا ألو جيكي يكو صدر سنة بيرتينا جمينة دول أواريدا لدام يا مرك أبو وحيرو كادي باورك يا إيقالا ولفت ميسينة يا ها صوفول صباح وناكس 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 صباح وناكس المظن وناكس صباح وناكس وناكس صباح وناكس صباح وناكس كي اول ورا الخني واكنا الخني هي محاوسم تخالها وابتي كو عضيالا نوك انت او وحبا انترين لان يريد او ماشك شخينيسي لان يريد ايا نبعانا عضياش معي وحان عسيري قصب ودخوشنا ماشا لكي لان يريد محاكو فلي دخوشك وي اركي وحل بصو بكران لك مالي بدلك رميا والي بدلك رميا لك كمانا بيل فارس كونا ايكا كورتاقا ين ها مودنا اسوريرين اوكي هو فيروس ميا حد كاس محوش مينو فيروس الو بايه اي ادي ما حسبيني لخين يا اركي واخ كلا ما كمبيوترك عيا فارس ان واخ ليله جيغو يا عقلي مركا انينا وا بوفيو يا كانا يا ده بوف الو بايه ادي قال انا فارس بوفيو ان كدايم ديل ماي ما كمبيوتر لا بوفيو كاس ماكي واك انا واخ سو اذا نو كيني دخن حتى بمقور رالي قلي بحتي كلوا لو ترحيله واكو سلامي كاكي شاتي جدود او بل هودته او قرحن يا كتلي هي كتلي هي واكنا هي فيري اوكي يا الكاكس اوكي الكاسيت بجدود رالي اهو قلتي وكل دفي اي كلر كنا كما خلي لف عادي سو شاتي على سو حس دو يا بلوك بلا كنت شاتي عتك كنا بكترب تلي مدن ابو سالم الربنو رال اهوري نو اب اب وحما كو غارين اديك ما عاديك ايش اقبل هاري هاري ما يعني ماذا انا بحث انا منكي انا ما قعنا قاعد بحث ادونك عكس نقضي والستاب سو يا ما عيالك اي محك خبطه مدري جرارك ما انت ان سو سارني تشكو ود ايام حن كو قرني ترتن فردها بلا ما هو اني كان كورم ترت عاويكي واك واك الخي كثير قبل حشوش كان وحلو سقر بيت كره ترتن فردها لكن كي مرودي ان لو قري مال ربنو مش انت ترتن مرودي وانا خلد اديك بحر ان جلس واك ترتن مرودي لكن ترتن ترتن لو كي اسكمت ما هو ها واتر اديك محك هاد لساني مفرس مرودي ما اسكمت ديري ترتن واترتن ترتن كفردها كي قبل مرودي كي قبل دتك كي ابو انسج علينا امس يا اوكي مرور انا ايش تي احساس ايا سمي لها الحاصل وحلو باي جورنال كي لو داوا واخ انا شركتين واختار وين تو تو لو واك بحثها واك مدني مو امالينا تاس انا سمين كرنو واي ادقني البح متيهد ها اني البح ما البح ما ادق واو دلت سوما حتى صبرنا لك بح الدوله بحنا قدك افير ولا شيء اقول يا من كان ما انت لسبنا بالحي فؤاد بنانك وسبعي بخر بخر امر امر اسكج علي امرك اسكت لو خالي ولا شيء واحد وركيا دوله تهدنا نقدك بيري ابو علي واكاي محاوي جبنان جبرتان جبرتي انتي وخرح بدو ودخ انتي وخرح بدو كلها ولا بردد ايدا كو كشيان كدا خطر وا بقل متر او اني هاي امانه وحان ربا جبر خروح بدن اني شاهي اي كانت او حبكر شاهي لو كان اي غرانيسو موي جبر اسك سوقد او فرس امرود ان كلا غرانين ما دوناي جبر خطر اي كان ديكورك ادي اني يغ ديان كدا جبر شاهي كو كانت او خروح بدن انا كو كان ديكوركن سيفعنا لو سمع واحد كعبش شاهي خروح بدن وعبي
محاوله وحن يسو مسورت بريا جورنال ما سامح له مسوره وريا حتى وابحه فوتو فان بروج ديجيتال انت قفا مشك سوبد ادين وكروس خيها بسوي وحن مسبرك تملي وريا بحنا تك وريا هو خساره سي كل دخل او مسبرك اي ديكوركي وحن نسو دربت مسوبسي انا وحن صبر قبلي له صبر كذا صصار واتن قالوا باي انا قالي واسكن انت واشتكولني واشتكول وريا ادي قال سامك شخي كناني ادي اه مس يا اخي جبد وي خروح بنت مسكحدي ايي دغتي مانك ايي دغتي خروح عجبتي وان صبر مع داعي عزمو قف كان اديك ما جرالك سو داما انا هون ان كو درسنا مغوكشي انا جل عمل صوتك كو صوتك شكرا كو صوتك مغاد لي واي انا جا بما يال راي شيغا انا واي وص لا كلاح انت مالك وقري مع اسمي يا اود كوسي صورك جورنالك امر لاتي انا كسوت اه سو سو سمس قبل وريا وصل حقا وحكا كل سمي شيء كنت وحيين شربت سمعت ماكو عيال يسا قبل ما قال جوج وان شربت سمعت دود ليلى ليا قبل انا وجوج اني قا الى لنا قروح ديرك يا زفيري حتى الله مو بانا مركي سعون اسكوينا ماشي تدينكم مسير انتكم مسرع امس وعد دورت ما عابا سترا ما شاء الله magacaydo basaan ku helay fiiri gabadhan magacaysan qurux badan ayaad khald galisay xaqiiqdi ganta lugu basbas xafadiisa qofka la aan baka saabaaniga lugu basbas ebaan kaan saano buku helay telefoon kaan ugu darna waakaas number ka agna si aad igina digitaan u sheeka ku imaade ka baad jar darta halkaas isoo hadba u dhamaa afya qadna ay maxuusati khamiis al khusta birdam jumaa gabadhan qurux badan aad khald galisa ma xishoon isni aad warrakan xaqiiq ku nool yiin waraadi dhageysri ka asraato ana shaqad ka burisa هذا الشغل مالك برو يا عدي ماذا هذا؟ آه إيش الوقت يا ولقاب؟ ما حجرا دبال ما تاي عدي كسر ما دام أديك على الشغل اللي أوجن هذا الشغل هو لقاب بري وابحي كرتا أوه لو بقي نسيبك أقوى حمية نين جون صو هبارين نسيبك اسمه وتوصبة قبل أنا أوجو يا سنتا ما دام أديك على الشغل أتك بروسي وريا هذي دقيسي نعس إيال سوق وسق جان أيات أفاريك دبتا سوق شاختيارك إيقناح اللي ألي برني واللي تورا دقني تعال وقبتها. هي وعبت بيبيا. هي هدي عبد الحسوب لك. أنا بيج ربك. راب كل قام مجعلنا عطينا عبد. لكن سوى حاجة لنا. علقو بس بس يوح ترى التلفون مش جينه. أواكنا هي بيج نعبد معبد دي. إيه بحي كده. أواكنا. أنا سنتة. هاي محنكو قط. إيران القلال بروا حسك أبي. مركز صبر كان يا رب أنا تسوي نزويل بجورنال كتك صوت دعوان. شنو تبغنا كغلا؟ شنو اللي وقتنا بهنا؟ محبا مناسبة دان سيدان وين صوبت الله صلى الله عليه وسلم محبا قفا بيس نعب ماجر أنا عدك ليلو في إيسو سمي سيميا بحر يا بحر يا نقول أبا أبي إيماك إيسو وانعب أنا شيلي سي إنجارك دو عذا عد لواتن سنة سوبيه وزا إيهار كان ولي مسوه نخانين مركة عد رجزا محوما أليا سمينو رجعو كلي يماه أي وحن وبا إنو ويلكي يمرو يماه عدنا كالي دو عذا كسوخ إبقال ماش أسولناني ني ويلكي نيدا ده دي مرو غلبو ay wanaagsan tahay waxa macquul ah wiilkaaga inuu ku soo laabto band oo jeegaga si murugta loogu dareemayneen arroobkan ilintaada loogu dareemayneen inuu jiro wax suubnin waa waa ekta adiga yar may may aadada aadada haddu is du is bab is ay ingaan keya baxne illa ii goormay arimahan sidaan waday duco kaliya ma ee waxaan hubaa oo aaminsanahay wiilkiiga maruu inuu soo laabanayo waa kuma naxariisnaa moogta abuu wax fiican hadda sameeyo in natiijadeedu ay noqonayso wax wanaagsan waan hubaa wiilkiiga inuu maruu inuu iimaanaayo waa midan aaminsanahay hooy la qayn waako waakan hay aw qofti retra ma waqween ma satara satara se meshan uma heesati imaad shal madaxeeda ee burus hatane mi buresido laadin le buri marbaani mahay uma hee meshan ana ku suul hadarbtu wa ina diraysa gpr ska kuradeh gps ka jawaba joti meshan iskolka oo maad ka oo tirbiska ma tirbiska qurux qabla isku qurxiyan ragna isku meshan ka dhawda meshan soo maahan qabla meshan ka soo saarta sanfila ah meshan soo meshan ku qurux gudaha nigri gudaha أهلاً ألو بأيه ليه
جري او سيت فيني انت ودنا فيرني او ديها ماشي وايد ماشي وايد ايه معك جدا ابو خفتان محب اكتم تخانا خفتان مكي كوبكو سوقات تفك ايه هد اسي سينا او تتكلم كل دقائي امو سترتن ترتن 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 افرلو بس ترتن كايان ونعب فيلنك عامر خانا ترتن كون فيلنك ايه واي ها فيلنك استرتن كان كون عاي كان كلا محا كون عاد محجران كان كلا وحا نكون عبا متخانا فيلنك ابني مدى ابني مدى نكون عاي محا ايه افرلو بس عابلا لك شاكينا اوه عابا ورا حتى بطن مهلي سي اكويس تموني مت مستر امان كوغول افتاك يا غبدان قروح بدن غابني ذا فير غبدان وكلاي ام فيس غبدان وكلا ليسك ما فوقي نولش يا وبان ولا سو دويستا دونتا دك بلغسيا دخدا دب بلغسيا ما يتن غب بحسنيس غبدان دمشيد وا اينه نقطا عد ما كاغتون انا امس شقد دي ادرب ان انكو سو علي غبدان وا اينه سورا الغريسا او غورين كديب لي شقد كوغو علينا بصو ابو وكعبسو يا وجيكت ابوكو ام صصا اهي ابو سلام حد انا عكسها هاي سيدي عملتها محيط هناك ان شاء الله بروسمانت وكل صعداي هل كان محادوك انت اللقين وحاوه ان شاء الله سي شقد او بري معنا اس العيل معنا ان استلوبة قاريبة ايا واستلي قاري انك صنو عبره ولا عمره بابور صوت ديك انا كسو جي نكو كوست محويا ايش اقبل على المسوع الرورة وشاك انا استلي ربتي قبل ان درتي اسكو دلوقتي اباي هاي عفو وكتوغ السنة عبره بشلي كوا وابي دبين بارض واكو عفية اسك سامل روا انا عفي سوح انكو درنا ما اديك حبينا اسسال غاربانو حبر كايس اسكدب ان درنا ما انا قد عفي ها اباي بعدي واكو توغا شقدين معنا هاي ايشك حبنا صانا حبي سي هرات كايساري حبي سي هرات كايساري الشحاري انا شتكت اقول يا قسكو وسخو يا دبت علينا صعب حدا بحيس اما نودي دو ميشان وحكو يا لما لو اجيت اقفتان واجيرتي واش دي لاري انا ديك لسنت فالس واي صحيح هو بيقدر تسوي سلطان وقتو غاي فالس واي بيا كبر فالس مي واستلا حتى استلا عمي يا اخي حبسي هذيك واستلا حتى بيا نكا حبسي هاي واي واي طلعي واستلا كواس استلا اي فوري فوري عمي سي سلمو وكا سهبو محاوا كوكولا واي بيت ثم بعد كشفي ايا لسوق ورياضة اللي بدينا جلينا هالكان يقول ما دان ميام واحد ما لسينا اقلي بدنتين هتاتين تضع دان لهن انا دان ايان ليا دان تهدن ميديس يا جناي هل كان محمد مادن يشاق دنتي نبي سمحيتها جعل له وانا معاك له مستقبل هذا قال لي هذا انا كنت جعل هذا ورنقتك قول كاد كنت انا مقوي ما ابك يا لدكين وضنا قرشات فربضان ايا كاب بحدي سي ادويل كاكو هشو ليب مالا وان سيد تقي انو سوق بشانك يدي بطفن بلين موضان وما سنتا يا قبصور قداد اسحان نصي واني سلام موضان يكن مركي هوري waxaan nooga saartay beesada inaynu baarukto laakiin hadda waa soo celisay hawdaan ka ciisan ku dhamar dhow waan filay tan oo kale inay u dhacayso laakiin waa ina soo biyo ani maanta oo meeman ina wax ku weydiyo ee waxaan ku soo xasuusinay maanta sadaad gurgaan ka tagay inay tahay laakiin waxaan u sameeyay munaasabad oo asaga xasuustiisa waxaan ogahay maalin uu inuu iman doono soo sidaas maaha aniga dhibkaaga waan dareemi karaa dhib badan anikan waaba nacbaxuub igu noqdayba farci jadeeda soo dheeraato in la jaro rabto inaa meel saar mooge anikaa si kale mooge badbaaday qof xali ayaan kuu helaya aniga qofkaa xaliya muqulaasha waxay ka adag tahay dowliga bisadana waxaa ka adag eyga fanbroj.com dabacadana waxaa ka adag libaaxa libaaxaasoo ah jakis lakis fakis ايجك انيغا ما ارتان كين اينا كوشاغو وريا لي وا عزيزين سب فيسبوك يدي يوتيوب يدي يو اروينكا لو اركا ايميلها لو غري بايي مانتا لكن تاسوا كدومنتا شيكادا وا كولا جوغا لي واها مغييسنا وا حالا دها اجاك اس لاك اس فاجيس شرب Oh!
قرح لي يورم دعوة ذا محاوي دعوة ذا يذو حاوي ورن ويل أيا جل مدلا بأسبوع أيو إغي قشادة يعني وراني من يتغنى ريزول زارة ويل كيسا يانا مقع إيغا هدا فايل كاسكو خورتنا واتشالا يسا وريا عدو بزباس وإك بزباسة وإك تاي نمبر كو وريا أنا ماد إلي ذا يفعلان كو وخرا مقع إيغا هرتبا كالسي أجاك تلاقي تفاقي سالي دا كبعدين ها بلوتوس كاغ فورو أي محاكالي ninkaas maalin waliba wuu dhiba aniga kaas waa ishaqta ku soo noqon wax kale cuswaal raba waxaan rabaa ninkaas inaan meel iga saarto mar dambe oo soo noqon wariyaha loo yeyna maxaad dadcanaanta adaa calooshaada qaadile wargeedka yaraantiisa ayaa la cilciliya mar hadduu weynaado cid cilin karta laba arko wariyaha hooyo xarib bluetooth kan ku dhahay anshaxa ma aha wariyaha hooyo guriga abarta wax laga soo qaadahayo anshaxa duurka laga leey imaada adigana waa iga fakatiyan kugu dilaa ogow معانا بلوتوث كفره وي فعنا له نكاس هذا هذا انت راعد ميل ايغا سو ماشي لاغا هله لي يشيق عيسو بيها يشيغن ان نكاس مالي مولي هو دو سعر سيده هوس كي قاعد يقول كذا اي حرام كان لما هلي كران ساري مردم ما هدلاي عندنا وابي حكرتين بلوتوث كين حرته سعده ما سند اه وحير وحير haddan niraa telefoon anani gada halka kuleelo jiro marso way hadda shakada toosteen ku dhayno ay ma goowal soo socdaa sandiga afri dood kale lagu wuxara walay mite askari ay mite askari polis mite ma jiraa walay ana ma koon sikka da qabta afri dood ka ma tawaf lagu wuxari doona ana ma yugu jacayl ma isku soo dacweeyo ani gabad waa jacayl aad ma sikka aad leey ma dulmiheen waa jacayl hay habisi ياوي انا اللي قلت ماما هو ذاك ايه اخذ كوفي تعمل على قصه بينا مظن نك هدلن حد ادلن ما الى ذا انا وابي صلي ربا بس هير جبتي هربن جبتي هير جبتي همبر جبتي هير جبتي هربن جبتي ورا مقولي ونش انا قلت صباح دوش ادلن كان اي واحد معك يعني معك عيال ما حالك كسو بيوسين قبلها فيرسين قبلها خروح دودان فيرسين جودر دلخ قال عملك ني هركو فادي قال لك تاغا ميشا ما خلد ما قبلها خروح دود هدي لا داودو قبلها وا كهلنا اها بلا وا تبر تقاني قف قال هاد لوسين اجكس لاجس فكس وا اركت ماني ودي لا مسوا ايغا فكات قال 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 ما يبغى يتكلم تكسي عملك ني عنانها اوغاديا توك ماكينه شرن وابوري واوري انا قولي قاعد دور كما تي في ايزوغ انك داون جري اللي باح لكن ما انت اللي باح دبتورتي يا كديد يا كديد انت يا نقاد انه سيده نخرج بني انا كان فير ستالكس خروج الزفيري بب بب هول كار نكا انا كلا لو ديدا هديك الاسك دي مان كو داينو فيري ابو قرح لو واي مخا وجسد انا الا استنديده مخا لبدود ولا ولا حكا دحينو لبدود جيلكي ولا ولا حدا هاي مركه من دحغلا اني ولا ولا حدا اجيغوسيد maxaa ka wada iimaanay be kiila wayno jacaylki hore sharuxan iyo kaajalna abo aan ma bali jacaladi be ha barax barax maxaa singaf nika ma ku dhidhilo istaaka ayay khayri baana ku riyo siina iska daf ya khayso jidda ayal maser way ku anfara ka ha la kis adiga problem ku hasta wuxuu yahay meeshan gabadhi abeed ma aha marka adiga waxay ku soo raacdeen wa fahmi karta jacayl wayno marka sharuxan kale shafka dhahdal raba shafka tak shafka tak ma lo fiir ay waashin ya ha marka dambe ma aragta ninka ku cabsadee aya gabadha waa ku salaahay saabuunta badan iska ilaaliya ku soo shikama meel dhaxad aan ku keen oo ilaaliya oo heesay ha wadanaan awaa bixin ciao ciao meel mka saarino ma tsirin mudan aad ma santaa ma tsanid aydiino shay haye ani adiga walaax walaax ma arkino walaax walaax anaga dhahay macnaha walaax walaax ma ka sikirt afeer xamar waay kuma fahmin walaax walaax ana tirki aan dareemo ya number ka telefoon kiisi number ma baqan ah lix lix todoba sideed shan todoba sideed lix awadan wadis afka ka soo waa naxtanti jacaylka waay abo fiiri khoftan tabal tabal wana gadigta wana soo watiye qorshe hada ma xasiyeen qorsheygu wuxuu yahay aniga danbaan kale gabadhan waa jaclaaday danteeda intaan ka gaaray dabal dabal ina iska dhiga waa digirtan dabkee saaranta ha iska bislaata iska soo badbato ha isku dhalaashano laakiin digirta inaga guban ogow yahay alubay صاع
شعر نفسه. برافو برافو نفسه. Oh shit! Oh no! ورسيدا يا قول إيش كوير عادي أنا قول درس تاير ربي إيش مدن إيجار على النقاح حالي فرس عنا فر بدن أيانسية مدك على إسقى يا حقوار أنا كمان صوب فرس كنا قول إيش تمرك أنا كم حالك تدو قول درس لباتني شن أيام كسينا دو قول إيش بقول كي بقول أيام كلا قادني نا ورسيدا كوك أنت أنا أنا إيجي أنتو ناس يا حقوار تمارد قيانا ما هنمية أنا كم إيدا فرس كذا قول درس لعجنا قادر ناس قيانا ما ورسي أنا كم قفل بنا عصا أنكو أيار وياي قف أدوين أيام هاي مدة ذكى غوشن وانو برش عنيكا برسة كونتركت كلا يان سوغلة كاسو أنا نادي كديلو يا ربي ما نيسا يا نفط أنا أرط أيك هذا بيحدون تا وحبنا أي قبضها أنا جاوشي روان قبض صدق أذكر والله يا ويني يا قلكي أشك سلك سلدا ووو ده هاي نكاس وينه على خشابير قولي أحبتي أجيب سيب كسب يا ميا تذكر كلام فخر جاي أجيبك أبو أنا وحمة سمين وحمة حدق ما عاد سوبي تيجك ما عاد سوبي جعل سوبي قبرة قلبي جيجا كومينتي كبحسي يا كومينتا ها قلبي قلنا إيجا حد علي سنقم عجل سنقم عجل هاي عند هاد والله والله حد شكرا والله حتى يمينو ها هات عليه كم ريال كم فيسبوك وفور صح حد فور واي يا شكرا لما دام بغلنا واتساب يجيمو باشا لابو هاي أبو أنا واتساب ككواع لا أنتي سجعل ما لنا لا هاي لا كسبك كالي سدم كالي كالي هاي طلية نك هم مسكسين بس بحال وني كرؤيا وجعل معك سقانا جعل كديل تاجر طلية سليد ما خمسة خمسة تادي واتس خمسة مية ورياه واتس شلسي جعل وح معك سقانا الدون كذا جعل وياه حوار تاني أذوق إني جعل إيش كقول سدم جعل معك سقانا أنا جعل كسا أباك وياه وأكو سلام جعل أكو كلاي جعل إنه أكو كلاي نوح عن كدر ما يدك جعل كهيات قرب سيد وقتي وليبة أبو أنا قلنا والله والله أنا خلصت جعل بس قال بتشخ بتشخ أنا هلا كين سداها ورتي سدفنا جوجا قبرتي تعلق دفن وقرار وقبي وهس وحنا ذي قال مظنا كان بن أمسكو شجو يا بكت صورة كده بن إيه وريا بن جعل لقومة لسرونا لقول لسعدي وحكمة تقال أبو أنا قلت سأبك حل إلى خمليل كي أنا كتير لكن خفت الجواب مسوسيني أنا لا ما إنساريري هو يا خفت أصلاً يرتاح جيني جيني بع خفيف عيد قوة دافير جعلك سيس وحلو بيان قبر سباتي أنا كذي أرسل ميل أجي سميل قرآن جلات أو صوت شكل ما غير هذا مظنا خبص موجود أي أنا أي أنا وشكله تيجا مناسب إن سهل ملقا يا بو فيري فيري إسقالك مركي لقى له جنب ليلة ليري ترافيك مركو أضت جوجينا إنه فيرم بيويري هذه قلبي عدو عرق نقاق جعل درتي سوى أنا أفهم إيش هذا من كودن كلينا نو غوري سام لوغا لاه اول مسي حشمت له حشمت له حديد على الربع قبل بسكوت وحيا ولا ميد باخش ما بسكوت سو غدا بسكوت دي سو غدا يعني خاطر لو خلنا سو غدا قال لي مسك حناقه لي عمل حلكين حل لو غلا كين قبلها مال ما هن جره جعلك مركي لو دساي وحلو باين حديد قروح بدن وح قروح بدن كلمه قروح بدن ان لو قروح وح قروح بدن لو جي كتين عمل نصك بو يا بنا ها كتين كي مسيها كتين كي كتين كان حرسي وق ما وجيني كتين خروح بزن على الربع ها ساسمي رخيص مياه كانوا كله أوه وراي وطني جعلك علامة دي جعلك علامة دي جعلك وجي جودة ملايا هوري ما نعملهم سوبر هوري ما بالكون كسرت الباب قبل شبنا ملايا أشي علاوة قرب مسك سوق له دنت هذا محيط محاربته خورتي خورحنا على سي خورح استا أباي هاي دنا الله معناها هاي وش يا جنود دنت هذا نوني كانوا كجعلنا وش يا جنود تقعد مياه جعل أنا وش يا جافير أباي وكو جعله ودني بركي سوا هذيك هدين وحافي عم قبل خروج البطن هديتك خروج البطن عنا توك أنتو مركزي هنكو وصل
مركز بني كرت معه لا نو أباي وحيل وشيء لا يساق وشيء أنا سيس مدار لا هم أنا كأخي بلانا سخر بدن على جوك أنا وهذا اللي بدين هو إذا قانا I love you باتي أتين ميجا تجسينها أو ما يدري إذا قويت وأنا نحوي إذا جيس شن بدر هذا كأي مرة out فير يا جعلك حقك قلني يا نحرس ملذي ذو من كأجا لجوجا سوى إذا خبر نحرس تعال ما خاف الله نقتك وريارة يا سطنتين ما قولي جينات إبستان أيات دونيسان مثل جرال أيات إبستانيسان إيش أكبر ورياء فيري صدق ما هني بح ماشان جعل يا لا جموح يا جعل حق تقن أذو إن كان باقي برد جعل أذو كنا ده أبي واتهيو واتصور على سوما أذو وح مقول سكر ليه ما حاكو هاد ليس أذيك أذيك أبي كمان هاد يا أنكرتي أذو كبرد جعشاي أذو كان سوما كلها أنا وكوتي تاني وانا أنا كبرد ما جعل إن كان كبرد عباد ما كبرد أيو جعل يا أيان هو جعش على بدو جعل أذك يا كنا أذيك نجعل وعفنا مش وراح دمت كان هذو صعبه بنصيب لي هي الساعه ماله جعل وطاف بما عيرين ما جعلك قل لي انك وقتي جعل انا بدل ما كنت ما وريا فين يا حاله كلاس قل لي سان قد يا خلوا حلو يا صغيره دوتي خلوا هاي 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 ابو ما شنمي ماشي شيغس درونك جعلك واي قوبت جعلك نواتا حد انسان تجينا مو انا يا باي ادي فيري قال يا شبله مع سبيل سابيلا صبرتي ري ماشي انسان تجينا لكن اوكي يا حبيبي نجي ادي فيري عسكري عسكري عمل عذيق لو ما بان حوغا جعيله مثل سايج جل جلال هي ابرو منح انا دغه سياسي جعيله اي ودي انا دن ولا ولا حان نقدي هذا ولا ولا اكلان ادي فيري هيران غار اسغارسين صح لي هذا ناف مال إبران هو مشغول نصا الدنيا تدوالن أنا وجد ما هنا وعو مجد ذنيه أنا هو مشغول نكو أنا كذا جس جكس قبر خروح بدل سرك بس وهاي كرسي حتى وهاي ما أقوله مركي جد لا يريد تدير سوى هاي فديسة فديسة أنا بس أنت وحلو شيء كاستن الروا أو باشال سوى هيل باه جبرت ميل قصوب على مسمار خروج بدنا كنت بارد كنت مركع بيتان يروح لوعب الغشة كيلو بام سنة كيلو ما فريت سوى حسني أنا كينا وحلعنا وحلعبه كل أنا كينا باري عبيتان كي كيني ما عوي أدمي أدنجي يشك به صح بوكا بشيل حنوك بلتاك مي هاي بلتاك والله المجرى بوسك ما كوكا يجي سلفه صعبة بس أنا والله سلفه صعبة بات مدولي قشجتي شات جال ما مانتي سو قشت انس فان انه انا انا جعش اسيا اي تستد اي انا كاوسو ادك سري ساميا وركرو كليا بوليس كدغ كانو كل بوليس لا كدغ ما با اهمبو كانو كلا وخا ليه شعبك ومسؤول كيا كان وخ ما اهم مع بتان فان بروج كان وركرو كلا تا وخا كداي شعبك وخ اترايا دركني وخا لو غلي سي قيانا وركرو كلا ستايل كيس وا دركي لغ سيبا دركا لغ سيبا كان وخا شعبك قبناي ما هو حنتي يا الله يا ملا واس خنيني نو عقواتنا ابو الا كدلخت صحيح فنان جالا السوتو توسكو ايد ور اديق فير فنان جالا اي غدودا كو هاد نغاد دي حق ماشي اصدق وحده اديق قفك جعيلك سي قصب لو ما فهمسيو كاميرا دا كو هاديو كان تيدك لو حق قلده قفك جعيلك رادناي دبر لي فنو ييشو ها كوتجي ور هادي هوس هايدين اني غن يعني حشونن سو ما جديد سلا حشوناي رقاس ماشي تاغن اني غاي قشايان كاميرا اي قدوتا دبي دقسو هذا waxa loo baahan yahay qofka aad jeceshahay markuu wax marxaladaana kala ku sugan yahay inaa wax u qabato daran jecel hadii uu kugu jiro habka loo dhaqmo inaa dhaqtaa jecelku waa qiimo iyo waa qadar yaa jecelkan aqoon waan u leeyahay qofkan jeclaana sida amaankiisa loo sugo waan garanay nooc aanu kale sida cidab loogu yeelo aniga garanay دخل نوع عنه كل حافظ والبوت واركيسا لكن سوى عذك تاجيت سيدي ذو كل ميلو بينات واركتا اي ارجو بجوني جل عقوله انو جعيل اقليو جلعياتي اركتا وقاذا انا نيجار بوتاكرا انيك جمالا جبياتي عناقو خبو يا انتو كرفتين الساعة عمل ما حد عوها يا اي ما حد عاديك عبتانا سوى عبيسا قطرة اسكالية قبضا شو اجلا ورسيتون هدان عبو هدان عناناس عبو هدان فينت عبو هدان عانبور عبو وروحا صوتان موجود داني وقدمي ساسي تاهينا وحا ايقا خاذي كرتبا يا عمتا دي قدام معاو هذي
قاعد واحد قاعد يلزق وش هيك وريا جوك يا وريا أنا كلر كي قطابن دقن فيري استنى كاسوا عرقتك شكيس عني أركان كله شطر شطر أبلون قلين قلنك فول سوسع سوكر معي خالي كستا سوسع عن كله أنا كروه أنا إسكيك أعلنه من عبسي ساني معلنك وقدك إيقوني وطل صاحبه هرتي ذي ناس كلها تمي تنزل وقجوة سبريها إداف أبو هالكان وخنينة خنين شم بدي لك إيقوني jogo wara ami ejecting mia mi gab sesin kasle ma ejecting kali ele ferta ma ningro gab sesin ami so hadin dili way antay moro ما هذا عدد كنا عدد دليل أبو شهد إنا لقصي ويكوب كسي ويخطر آتاي أنا وإيقا قطر سنتاي لكن وحن كويتيا أنا ما حفرصة ديسي ويسي أوني مكا قوصا وقو جبي كالي قالي تبيني فيري شكرا اسكدا فيري شكرا كوايا فيري قبل ويسي سعطة هدي هالمر سوجي ستو وحا عاد إني كوج عشا وحن كوكو سوغايا سكاي بار عاوة تضبط فيني أوكي أوكي أكوي مانا هاي بيلا شين قبتاي؟ سيدة مرفو أنا أهل كان مركب كبير قرش أيها السوق لسؤبحة إيه كانتاي وقت كان وقت جعل متاق ماي معنيك حوالي تهيدك الوحة بكوشي يقايا أهنيك إنا أنا جعلي وحيالا سبياها بوهن ورسينا البناء ما فهمت دميا إنا إيه فهمتايا كهربا رقين وانا قانا دبي عدين وحاربتين دوبرك مركب ورنا دبس عدين هوشو دي برنامج كده ضمني أما خانو جوك تكدكتين تاصلك أنا كامية إلاي إنا بتقول أيام كنا كوما باني. أليس هذا جو حلا؟ إنا كده رسول الله قف يعني أنا كجعل كي خابو يا إسدو يا إسلام كوج على. أنت بكوما أنا صوب من ليك أليس وقفنا؟ كوا هاي محوية لكن سنة طوعتها أنا كنا كوج على. هو اللي كنا كوج على أنتونا. إذا جيس أنا جو حرب عترتن كأرضي إنا كوجول استو بلد ذهب أن سوقاته. تذكر أنا قال كأنا كل جو في ملكي ما أوجا. لا بأسبوع كلي. أيها كريم عترتن ك. فلا هدي أتوقف وح مغلاي. أنا كنا أقول لي حتى أيها كوا نكتب. كحوتي أبو وقويش ما هو؟ مايا ويقول ده هسي محا خرينيه؟ مايا قبرت هدي قوياش الدبال ديقان خمرقان أصوق هذي مكتاه تن دبال ديقان مايا مرقضان وقالو عبا كين أهد معوينة؟ كين وعبينة كين؟ ليه أسكو دلدلين؟ أبو أدي قبرت كديد علوش أسكنا حاجة يسوى fanbroj.com قالي أيضا ما حيث سموه دي قال مركي أيوغات أنا جعلان جعلان مركز يقود هذين أمياء حماتة مركز يجي سني لكن سأني جيس سيدان كوي لبا قبرنا يلو بكرمها أنا بعيدي دي فيري أبو تنسيك ما هو الصبر حسيك وسرخانت لك أتعيوه عم قالي جعل كي ما حكي شيء جيسا مثل قمرقاتك هاد ليسا قبرنا أنا جا مرقى هيسو عديك رنضا أبو جعل كي سمعتي دارتي ما حالي ما هو تلفك رنضا أبو نمذك أنا ما تلفون يري ها تلفك أغدعي يا وين كي وين تلفك أغدعي رنضا أبا إسارتي تلفون أبو تلفون كيت وين أبا سارنها تلفون كي هذي ميا ها أبا سامع أبا إسكولين أبا إسامع هلو جبت إيه جبت لازمي جبت هذا قرون هلو قرع يا جبت هذا ما عن كوت الماما قبل هذا المقالة وح أتمت رجينا نعم. طبعا يا تلفن قبل هذا ما عن كودي هذا. إيش هيك كمان؟ رجبين وإيش هيك سابور صدق وحيد كل جرنا وقت عسى. مقالة ساسة مودا ساسة دي كانت مي هذه قبل هذا شيك شيك. برامس ناسي وحنا ما تغنى قبل هذا وحكي شيء وراه قبل هذا. شيك كبير هذه. إن سرتا أبد سومتي دوارين أنسكو هو بيه باشا. ها. gabadhan waa sax een anigana waa sax halkaan ku hadlayno waa sax gabadhaadu waxay ku dhaqmeysan waa sax waxay ugu sameysan waa sax nolosha magaalada ay ku dhaqmeysan waa sax waa nolol qaab darra oo aan nasin ahayn may nasin ahayn asan le mana ayo tan talanti waa kan hadr wajifat iyo qosow cani la qayn
هاي لخية مر وريا لخية أكحبتي هاي السوح وناكسن وناكسن وعن هاي محادة على حالي أحالي يا دلذي تي برحنة بحيوك وجرنة تسكو قدس برح ما هنا بحشة ورجنة عليها محسو بس أوكال متقانا قبرت أدوغة تدوى عاس أدوغة ذا ها تليفون كتخبتي إبر ما نكسي وحن روما اسكشك شيء ها قونا قابنة كشتا عيال سوخ واي قبرتها ساس مان داي ميقو هبتا ها تليفون ك أني ما ساسكو لأي واحد صدق أديك يا سبب تتكلم معي الخمر أديك كان أديك عندي بعثان أنا دليلي بس واي أذا عبر كذي أديك يكون عبنا حاول عطك قبلها أكو هدليس ورتم واي تم يا هاي سواح من أقسم حاضرا قبلنا صهور شئ لهذا أديك واحد بديشي يا برنامج كايدا لهذا نوال دين تدميس الأوجين أديك هذا تلفنا يد قدر تقابه هذا وحبه وشيء أديك حدنا قابه هذا أسير قوانا يوقاته قوانا كسر قبديسة ور أيو دياري ما وش هذا هرة هي أديك أوجين لسه حكي جرتا انت كل اجير له بان قرا يو غور كده كدعه قبل ولا روسيا انت سلس عاديه غورا كان ادوقي جاي كان اسكو في ربن قبل ديدي كان فيعنا هو كان حر روح ما حان دورته ما حان سديده اني اروس كان بديار وما هي ساسدين قبل ديدي قبل ديدي والاسم ديارنا وانو جاي قبل ديدي بل سأني أبا أيام أي حنا قاعدين وندري مكرا مستقبل كاي أيام لسيا نين كنا أنا قاعد أكو طور نتوح كالينا ما جود إزدياره ليك يا ذي وحده لقولي وحده البها قاعد أناو كسلام أراسك إنه الشيخ من وفينا إنه فيت إنه السودي فيت الآن لا تيجي أنت توي أراسك إنه ديار اسمين وأكتر جبرت إنه ويلكن وطلقلنا ما كأدينا قوانا إسكجرت منك أيلين أنا قص نجيس أذية aniga wiil gabadheeda guursado un baan raba maahan ay wiilan sodo ku noqdo aniga ma rabo teeda kale ninkaan u dooray ma taqaana waa ninka fardaha ku dheereeya dalka India kaalintii waad ayuuna ku jiraa sheediyo sewa horubtaay war sodo kale uma ihi balse saaxiibke ayaa dhalimidaas la soconayaa ha uu bi maaday waa kana ah oo waa kana waayi sodo wilke sodo wadaysanta nakeen wajugna kale wax socon arooskana ma nool wacan ulu jeedideen ku galeena gabarta adoogadna wad caasi wa fadhi xisiye aniga waxaan ahay qof khald galay khaldkayga waa inaan dib ka saxaa ee saaman aan jira baaginni weeyaa arooskada ma kentino ee ma taa فديس اساس السمس ما بيسدوي ها قبرت بحر واب جلسي خلاص قرب بدني جلسة سو ما ركتت ويل قرب بدني ويسكور سنايا قبرت ايجار كابك شدن وقرح له قال ارقوايان كده نبلا ننجعل ماتا aroos khasabna saan la kuuna aano gabadhi wajigeeda farxad ma la wiilki kaliya faraxsan gabadhi wiilka walaas ku khasba macna gabadha wariya hooy anni min jacayl ma ihaaya ada kilista ee gabartan baxarka ada kilista hadda waa kana maxaa u qaba kartaa ii sheeg baad ani ma xaq qabalaa ku sheegay hay waay hadda meesha la tagin ana ceeweyn waa ku tooga hadaan ku tusaa waxaan qabanay ee joji guurka joji baaniga waxaanahay qolada een sabarada qaqad jiraaydeed wax meelaha ku soo daabaca laakiin si gabadha aroosada wajigeeda farxad inay ka muuqataa loo baahan yahay gabadhu marti wajigeeda farxadda ka muuqato gabadhu waxay cadaatay inay cafisay war waxay ku cafisay ma lahayn qaska badan naga dhafo ku tuuray way cafisay waa ka huwa haddii cafin leeno farxadda kama muuqato war gabadhtan arooska mustaqbalka ee ku bish waxay rukadi badan ma hada gabadhu aabo aniga guurkan diyaar u mahay
يا ما كنت لسه قبلي أبانك ويلا يا أنت على هاي ويل كان جعلان إسلكوب تايون الجوجا وأنك يا كله يا واكاس يو يا إيشك واكاس سوء مجدد نكا ما فرسيان كو وست هاي دربات أي نفسن أنيقا أب إيو ترتنا هدنه أبا ديك دمعا غوحو هاي نين فرسيان أو قيمة بضان كو فديو إناد إيكا انتو نكا ما فرسيان أنيقا أبا نيقا وحان هوبا نينكا شرفت هذا إي قيمة هاكين وميلو قد عيني وميلو ناكسن لكا صباحي وانا نينكا عربتي مركي يقصو جينسي قبل هذا الكيك هدي أبير مونيس أبا لبدو دوات التسيكر تاكي صباحي يا يقصناي صوت ديارة ناركي هديو واحسكو هايو هاي واحد عبستمية واحد كعبستين وطرتن كايو قولستو وانيقا يقورسدو واحد عبستين اسكو قلو منو يقورسدو محاد كو ديدي سينو يقورسدو هلا قف عبستات هاي كبا ديدي محاكوات ليسا ديقا متاد كمرتوضات يقو عيبين ساا ديقا رجيف ردي وابي ويلكي وحو دياريو هينو عيارو استغى يا نقول اي سرايو Rajiv Reddy gabadhaad hadalkeedu waa run sababtoo ah waxay rabtaa wiil kartile oo ad adag bravo atay dufanta kal wiilke Mahendra Reddy wiilkiisa Sardar Reddy waa nin ad adag wiilkeega maheen mid dadka loogu sheekeynayo ee guushu waa caadadiisa midada kale aniga rajadeeda ugu weyn waxay ahayd wiilkeega inuu ii soo laabto 20 sano kadib ayuu ii soo laabtay wuxuu u baahan yahay inuu gabadhaadu kursado ma waxaan intaan adiga waxba ka baqin tartanka uu dhacayaa wili buu u dhacayaa bil kadib kadibna aniga waxaan hubaa wiilkeega inuu guuleysanayo idinka saad u dhantiina goobtan ayaad imaanaysaan si aad haadir ugu noqotaan arooska halkan ka dhacayo midtaas ayaan idii ogeysinayaa indhihiina ayaana shantiidinaa maadna maris مودن قبر أجعل قابوري سوكا وحا لو بايا حرق فرسك إنا بأتكيسو فيلم كان وحا لو بدا كتبنا أبا خاجسو ستوديو فام بلوج مقدشو متى سيقول لدا ما دقود هل أديك محاسو بسينه؟ محاسة ما يلها يشك. أو حاسو بس ما أجد. إذا جاي سمر كورانيك ولا جدة أيان لها. ولا جدة إذا أنيك أنا جارين أنيك أنا سجى جاي إيمان. وأكُجعلا وأكُجعلا أيوة أفلا تكسع إلى تجنا. أنيك أنا واقف فكر واحد يسأل الله بدو ضقارتي سكوجلي. أنيك وان أوجع سدار. فرطقي ترتن أنت. إنه سنكيلين. أنيك أنا تاسو حنو قط لقلي. أنت صوته برهنا يا أنيك. هولي قرن إنه صوته مستو. حناخ محاك يعني. واحد هو عيار. عيارتنا نورش أيك صار سنتر. ماشي وحيال ترتن أوكلية ماهن قبلها سفضت أي جوركي كديدي هدي أويا هاي جورك سيديدة يسميت أي قدرناي نيسو نك أي جاشاي أنا وحن عاد ولنا هدي أنا هاي مهنت ريدي
إن أن جوش خادنا أسيقنا سيدو كله وانو هو ويل كيك إنو قولي سنة أسيق عيانا قبل أسكور سنة قرية ما أنفع ويحلو بحيس أخبا هاي وهكو بريا أب صحيحة إيقصو قاد أنا هم سمين كرو أرد أدق أبا ويديسو هذا لنا هاي وكاو لكشمي محايتا هكو أنك أدوهي ذاك رادنيس أب وحاروا إنا برتسي ديار دلو دوليو أنا ما أخجر أيام كوشاكي عيالكي إني هرتي ذاك دخاقان مو باهني مقالة ذان وي وين تاي جامعاتك لا يدكرا سكرتا كويل بدنا قال اتوسع وينني اررنا ما كنت ترتن ما عليك خب جلس ولي قاب ترتن وانا عبنا دمت هذا كله حتى لو حلو كل شيء هذا ربات نك فرت هذا هو هست هنا تاي ولي قاب بعد فرس ما بودين به ترتن هدي جلس حتى كو فرت وذو انا برتت ملوبان ديلمي وحنا دي بابور لو وضع يلو يسمع له به الو صدقك كوي أديك هذا ربات نينك فرده أقوى استعياته، بس مهندر ريدي أكون مولع ذاي. تذكر التاريخ دي صدق بنا حمك تقارن. وانا كسينا ويلي بكون مركزينا ونكسيوا مهندر ريدي. أديك فيري مهندر ريدي ما تقارن أرتويل جيسة، وابقر كفرت فولك. نينكوا يستنا لما أركع يرتاس ما نلا ترتمي كردين. إن على طلا أيام كسينا إجا قادو. ورمجال ذن أرضو سكتك ولي سنقصيا. أما كون نكان وحاس كوشة مهندر ريدي ويلكيس أنا سخطر يا مكقولي مهندر ريدي ويلكيس نك اسمه هو أنيجا أنا ما حتى سايو سايو حتى أنا ما يمكنت سايو جبسك ليلا بقول ما كين نرنت عن كهال هذا يعني أنيجا وشنجرة أيام غوري كتير مطلوباتن سنة أيام سيد أقانتي وكل ميلو أوسو كوري لباتن سايو سايو رنت أنيجا سوا فالس ويلكيس ربط أنا هو أنيجا سبب تقول بتي أبي إنه ويلكيس كوخان أنا أني قاعد أرنتي الصوص على واحد تاعي يقفت كده بيه يعد سوم اللي اكتشف كده أنت بقى أني قاعد الصوص على حواس سدام استوديو أي عطر عطركي دبي عطركي دبي عطركي دبي سوبي بابا هيا كان يتصبر سوى عطرك واتجابين كرتا كله عطر له هو ويا كناي فيري رنتامي ها ميت كان أوجد رجس قام ويا عطركي سدي مرس تقول قبنا أقصو أورنا كان أوجد رانا ركبتي ويا دي مرس تقول قبنا قداش هذا وكتب دودا يا كناي كوا حرام مركي مرس قبنا نقد بأرضا وا كده بأرضا يا قاعد تجابين يا خي واكنا مسان كان ممرسنا اسمي معنا عارف يعني ولا كدر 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 هذا إلى كبر سكع ألو يا جوجا مش ألو يا سو توتر ألو وايدين توقع منك مسوي بحدي ألو أدمي وريا قيانا ذا معاوسة ميس مالا سعطها معاك الكل مدون تدي شكبه وراني قوى حان هاي عديقة وادلا سعطها بلسنينك اوضيقة حالة دي سيقة فالو ويلك ماشي جوغ مضان هين ويل كيسة واح ألو ألو ها رمتم كوشي قاسوك ها ويلك ماشي جوغ وحالو كيني إن لقيانا دوقاس ويل كيسة معا ها رمتم ساسواي ويلي بتاسو حسيد نيكا سوش سيل ربا جو سمي تمام ملي اسكو خادن ويا لكو حكويتي ادياتا ايشاك ما هندرا ويلكيس رونتا اواي ما حاكو داري ابا الو الو قبل ما يهدي غاركي وابوينات مرة يكادن بيس ما حاكا لو ماشي غداي يقفى الله ايان كله وحول بدي انا كوشاك هدو والي دي لأ الو غاركي مسكي انا قدن تيدو وحيتا هاي رونتا اينا نقاذو كتنك عن تاتي انا كوشاك اباها سيدا امالينو سما حاسد ما اباها نمفي عوال يقول كي أدخل ذا فهمتي أبا هذا بيع عادي ستة أمبلين اسمهن أي واحد أبوها أكيد بيها يقول كي أبوها مركز أوجاري هذا إن دي ما تقول أنا حسق أوجاري هذه أبا جورج الناس يسوي لي صوب تصل وحيد وحور أبوها أبا ترتم كفرته إنه كقريب قليو سير لعك بدل ووكان تصل حسيه در هذه أذوقة الناس علاه إذا كل حور سير لبين سكوت جاشين waa ku nay ugu dambeentii abuubaha guusha oro uu gaaray adiga gurigi ka cararay ma ogtahay aabaha marka la sababto uu guursaday naag inaad guursato oo aad xaas yeelato waa muhiim maxay la bari ka maale ciyaal ayay ku dhaleysa ciyaalkaagana ayad ayaa ku xafideysa arintaasna waa qayb ka mid ah nolosha waayay aab aniga ma rabin inaan guursado
لكن ويلكي قدرت سايو قرصنا ما حيا الأسيق لاب تيدين وكجراء يا ربي مروة ويا ويلكي عنو قاقا نوليش استياد كفكرة تهذي يا أمه قانو كفكرة سيدار بتاصلين أبوها صابتو أباها قوركاس وقلين وحيو كرب عديق إنو كو لكن شاكد هو إزبادشي أباها سند والبو دالاش اسكو سمينا إيقاركيها مكو إلوبين أدوغا أباها مرنا بن يدي سعدي كما بحين مروة البو دالاش هذا إيتاي هاد يدي اسكو سو قدي جير رجدي سن وحيل مالين قول إنا أسن نقدون تيتا ديقا إيقاركي هادو أوقاتي عملينا أباها جعيل كسكو خاب إنتيس اللي إيقا مدادك أباها بحوس مين جيري سند والبو دالاش هذا إلمو مساكينا إنو أقود ياخ بقلال ملين ويلي بعدي ما قاعد متأذك الأبواب وحسمين تقنا ويل كي ويل كود على يبوس كيسة ويل بوحياء يندونيا ومهم فيري ويل كي دان بانك الله وحنا دونيا ويل كي ويل كود على يبوس كيسة أنا بعسو وأنا ووكون نقض هنتي ذن وحن قوة على شير إن كاسيو هالشيء كان أنا كوار الله دعي أبا ريدو إمتى سوق أبوها وقت يرسك بابي ويل كلاس نحو قديك إنه ويل كيسة خيال هذا مشاكل بلابط أبوها خيانة ذوتي ويسيل لبج بارنت أبوها هدو أوقات عني هذه ناس أرغم وبحلونت أنك وضع هذا وليد الله نولوشي ذلك عانت هذه كجرتها وحباها كبقين لقم إياه برنت إنا الشيخو مدى ذلك لها مدى ينكا عدسنا يا أبي إيهو أبوه حتى الشيكرا وفهن نسيوح يلينا اسكد ده اذيك وحان سمينا عاني قاقرنا عاني قو شنجرة نوليشي ده سيد لغا وحيالي وان لسو عدا لكن سي اووغي او كنت جرة ابي ايو قياني نوليشي سنووك عياني عاني قاقرنا ارقوزشو ميان ادا او ديكيك ميان كفر حشا ما حسميهي عاني قو حان سمينا وان قرنا يا اووغي ووقل دنا لكن سي وانا ترنسي اووغي خلت كي سوحوها ايو حق لغا قلي هو يدي وإن أدرين سيا أبتك إن سنوح سهلا نهين ليك أجانا سفود إن سن مرة كأجا جوئين أبوجي استقام قريك كفوجين أيان دنيا أنيجي هو يدي استقام كلك عل نقصو دبينا إن قريين أن كل أبانا أبوجي إن أدرين سيو صباح وعليكم مدني اوك سلام مصوررت سعد مال العالمين تي ماما اديك درت انا ماشي انا وي منه يا ها معنا اني اديك معنا حرير انا قد حرير ترتنا وكريم انا قد حي مقت قربنا السين كنا ما حدا قربنا السين وحي جديده مس حرير كاس ترتنا كنا قد حي درتي ساي جديده انا كو اجينا بحال باش مال حنا بلغا يا واب لو دغه بروبلمك سو اديك غارين marka ma sameysmay kan mid had sameysmay ma aan laakiin aanu wax dhawayn kara mootaan u taano uma baahan waan ma waanu gaad dadkiina inta jirinta mooto macna shushulay ina raadin ma jeclaan leed baawr kan infinity game mukeefki waxa sajaashin aw mooto da ya mooto da wat aswat hagitaala hada ku keenay meesha jeeku walaal igaraal ma xalmo mooto ilib jilin yar ayaan faambaro soo jila wa ku baray raab shan gulu mootada soo qaatay iqaad waa la gartay laakiin mootadan si ma anfacaayo shan gulu iska la mootadan wa ku barayano jilin yar shan gulu waa shan gulu ayuu fadhsaa dad dibaysa diyaar waay adiga lacagtaas ka leysa abishan labaad sano kala magneen aan sambati kaga diyaarsan rabaa fadlanno laak inta doonto waxina hantida baro bar adiga qaado way walaal ala calkaad ugu badasi hadalkaada laabta ayuu iga galay iska qaada mootada مدني صفو له شروع هاي كورن
أدرك ما هو الله ما أنا وجد ما أنا وين هذا إيه دقيسو متى كويتي هدي أفير نانك ترتنك أدرك يقبل إنه خلاف إذا كده حساس ترتنك أو كان تلاقيه أو كويتي ماي ما ربط جعله دو ماشي على هرقوفنا واسكيمان يسوى عادي لكن سنه هري وحنو مقلة أذكى جعل إن بابي سته إيجو جمر تذا واحد بس إن جعل صوت شيء فمل كذا ما هذا أقوله إدريس ما لسعة صابته أي والدينته المه هذا جعلك أسيان وإني كنستان وهدون أيجا إجعل سيان لكن أذكى أذوق فلا ترتمايو ها اسكو دين انيغا جعيلكيغا ان اد حديد اود مركز كفايديست ميداس نوا خيانه لا سو وحيلتها بي انو دمعسنا ارما هويدي انو اغالها لكن سمحي كوغو تالا افكي او جوقلو غبي يا تبع العارضه جو انك سو قاد انسك عليو وري هوي كالي ارنتا ريسكي واي والرزق واب قوتا بسديسا يا يا واي رورم يا مس جبدان واي والرب تام مس عمال إيجادي رتابة أبو وها منسو يا ماي ماي عن تلف ماي عن وحم برتين وعوا مركز تجمد كذا نقل قاكا دي لقوي عطا جوك إذا بلاه إذا بلاه إذا بلاه حاد بمال أرك كرنيل إنتو ولك ليان كده جوك جوك عن يجوك عن يجوك يقول يا واي أبكاله ما هو حاس مينس ماس دبوس وهذا أنا بيكور تجاه أو بيكور كالس معي هذا أنا كاكور تجين محاس مينه صباح أنا مين أوصل مرة أتك موالتها سداد برا واي راعي سو قسمته صباح صرا إذا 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 ما حد يقرب تاعك فير يا هذا بريت معناه هذا معناه هذا هذا إيش هذا براعي رالي نخ حبيب تحياتي الروحي هدي أنا بحشان كوكب في العذية بقبق ذا بذا مكتر ما أنتوا نحن دلنا يقول لي مركز بحشان كوكب أنا مصنان دكانان هنا يقصر على صباح مرك الساعة عمل ترتيب مقصة سهل حان قصب وفيس كده أما ينقول ما هي لما قلت ما هي صحوة كتبه صناح ما هو بتاع ها هي وكهوة ورهاد هاتيك دمعاك محوية هاي ما حسانك إيه قررتا سو كوم شيء نانيك إنا أنا عادي كقربين أنت أنا هلا كالين أنا كقرب كأي ديارو ماي رجعنا عنكوا كلاتان وأخانا ورهد موقت أنا كنايك دكتة قف على موقف لين وهذا فلانة أو إسكس عدت كل جد أنا كنا ديارو ماي نانو عصو كلان نقضو هاد أماكن أي سو كوم ناكسن إيه أماكن إسكس كيسي أماكن سي متقان مي عادي إجارتك وان كهرتك يا لب كان مشان كوك رعياب يوفلان هرانو كوك شيء إنا كجعله لب كأجن أم الصعدة صوب تمشي عن كوكنا أديك أقوانا يمشي سفيري وعن كوكنا نلش على ربطه صو صحمة صاير هذا يا دمات سنتا وأديك فرح سواي صح صحيح باي هاي ايوه همبليو ما تسند اهد ايانو فرح سنة وهذيك فرحي سرنا انتي وليس كله اني قرال نقو مركو ركو مفاهن سنين
ما هي عدوى ان هاتي اصلا بحسن كورن يا صوب معني هيك ها ان وان كجعلها يعني يا وحن ربا نرول راحة لنا نكون نولانا الله بدينا وكلية نولش راحة الله بدينا نكون نولانا معنى هذا لكن سي نولا ان فرحاد لهين ان فمل اسكو حراء عن الله هين فايدا فمل كيغا فمل كيغا فمل كيغا انت مركور وانا اسكو قلنا هذا ستون ما انت وحك بلا هذا حقاق ايانا هاي دقا يوم حد سميني سمركنين تسكي ماذا قبرده اسكو وضانا عيشي سداد وذا شهده قبردان ايه شخبكم ملاه الحاسل سبب قبردان لغوسو علي واين لهلا اوه ايش هيد كتاوتي ابا هذا الكو شيغا اينا محوما قبردان ايه هدينا قبحسطو محان سميني اينا مركا ارنتين تيكونا ما نيسا صحوي ايجارك اينا هذا الكو سكوهر لو احلا خاذا كرواي arintan ka war hadii noqoto eeyar oo derbi ka boodo kale marka anaga waxa wanaagsan gabadha inaan gacanta ku dhigno marnaba inaga baxsan gabadha ina lama baxsan gabar inay baxsato iyo gabar inay tartan gasho farqi weyn ayaa u dhaxaysa taara qof waliba bani aadana حريد أيو ليه حريد دي سنة وإنات سيسان عرورتين حريد ماشات كسين ليه حريد آيات كخاد سان نيني سن رالي كهنا واتو قوري نيسا مستقبل قود إذا معنو لش عيكال هاينا ماش آيات كو قوري عيسا قوش السيدة إذا ماها قبر نين أي سن رالي كهن مركات قدرتان قوش وحلقو قارا قبر لهذا وحي ربطو أما دمع نولش كالهذا مركات وفوض ضيسو أذي كان دانت هذا ويكو فوضاني قبر هذا دمع هذا ينولش هذا مستقبل كذا وفوضاني تاس أي قول لي كرا ويوكاذي أذي يا تاي مركوري أرين تان فامل كينا أي قصيسة أذي فامل كينا ميات كميتا مركات فامل كينا أفاريس أد كذا فراها أدلسو قليسي أذي فيرو أذي أذي كان نولش وحبا كمان تقاند جعل كان قيمة إيقايا أولي وحبا كمان تقاند من قياس كرتت جعل كان نولش قصة ليسن هدي هادو قال لي جعل كينو يا قيب كميدا نولش نولش وح حياة كفهم الهيد لكن سام I'm sorry وريا وحي أن مدسو دو دو واحد واحد كديك تهم تهاد لغو لسي وحادا اوغين وحان انيق اوغاهي وحاد كلو اوغين اذيق انان اوغاهي وحاد تهي اوذي اوغورين وحان لو بحيه عرورتا حريدو اناد سيسو مركي اد عرورتا حريدو سيسو اياد اوغاني سا قوش اد نولش كاليد اناد كارتي لكشمي هي آبي وقت جامعة دكاسو انام كو صحيح ايان ربا يا أبو ديك فرحسة قبل دي هاد كتب جامعة هذا يا ديك نيسا نولش خير في عني هاد هذا نيسا أبو أهدا يا دمها السنطة وابو جاء الله يقولي سولو سولو فريسة عنتي عنتي سولو بسوي سداد سادو أركتها ويلك أنا ويلك هذا الكيس إلو صحيح يا إلتا ما هي اللي قبل دو وطي أسكن قرصنا أيو قرو كسو عليه تسمعنا هذا وحي تاي إنه قبل هذا تعليه أذكر إني كان جعل كيسة يا داركتها بس أنا قرشي ساين أركا آبه قرشة ها قرشو إني كان قبل دمر كولا بحصدي وأوسو قرصن كاري بس ما أوسن سو قرصن ما هي اللي قبل هذا دو قرصدا قبل دو كليه هلا هنتي مهلاي ساس درت تاي وسو عليه بس أنا قاعد يعني بوسكيس كجري لها قبل ده ديب وما أنا سو علي لهين ما هي لأني قبرنا يا دنتي إذا لكن هنتي وحبتنا يقوم مجرتو يا كان أنا إيجابي أفير ماشي سكو موسك دي قنوي أبا قبرنا يا إيه مهمة هنتي مايا ويل كاغم حروبا إنو سمي
موحي ولا تاي قبل إنك هسينا وقلم أنا جانا نقلدي والكرسي وعباه الله ذي دخل باتها يعني هذا الكي يسبع عندك صادق عيا خلت كسمه هل كان أنا جوا حنكوك يعني جعل كاسينا دشوا بوس كويل كاس كم خنا أديك إنا أدمت الشلا كيس فيلك ولا نديك أكو عياره إذا جينا أديك دقيو محي كل تاي يعني إنا نهلا يا وكله يا تمن ماهن شني تمن ماهن وحن ربا بقول إن كبدن هدي أن قبل داس كرسي برسه هدي أن كرسي وياه قبل داس لعكت أديك يا كرسي علينا وش هسي للربيع ودلت بابا انا قبدا يا ربا قبدا اوكليت انا نسفي انا يدي تقانا والله صعت واحد دي انت على حتى قف نفتي سين انا جون كرو اما ويل كذا هذا اما ادي قبها انت وربا حوا اي وغيرنا قودي كان رقديات ام حوا منكو اكنتي لا كاس ما سوبيون لا كاس سي عمل ار ار صاحب لقني وخول قوميشان يا الفراها وايناد كيلا لسايا معنا ماشي سيد برخش عمل ارتاينك ديكت موترون بيال اقربان يا رفير وحان ووح حصوصة اهي وحول قوميشان يا الحصوص ايوين والدين تيدياني riyada marnabaha habaysanin aniga si sahlan aad igu dishaan maxay leh hubti wax lagu leen lahaabo waa aniga wax baabiye هاي ما حنوس انت سو خيلنا اي وريا خيلاد بدي ايجا ياري ايان كله دابع عاد سيدة ديك لباح دي فلابا هان لوغو دران كده اللباح ما نقونيس اللباح دبطورت هذا ايو تاقين هاي هذيك فالسا اياتا هاي نينك دبطا وانيك سيدات ريدي مهندر ريدي ويلكيس وانيك اوريجينال كوانيك وريا هذا قرير كأي بلا وسما ودنا هذا نوح وكله بعدين واستعرض وانقحم هاي صاحب ويجي كأقول سيدنا هني كنا نركم مجعلين لكن سوي بدع ذي محن سمينا هاي سيجي كان سيدنا وبن نقدي قري كان إنني ما ذا نمر بس بس نوع وروح الخلاع عياته فرصة أيام كذي ما تبقى إذا سدد اسكت وريا وريا عادي هذيك مرنبها اسكت دين انا جي ابي دحدين خلاف انات كذا لسه ذكر وي كومرت لكن سمر كان اني كومرت لغما يابا اني غني حولي جي و خو كدهري حولي فردا ام سوريا
adiga cunug yar ayaa dad shalay aniga ku yaal yaal maanta hadii aad igu soo weynaatay ma waxaad u maleysaa aniga inaad ila tartami kartid horyaa dadaad ogow waa laga daaweeyay hortaada adduunya la soo arkay aniga aniga toro waanahay weligeena waan ahaan doonaa hadii aad wax isku hayso tartanka inoo bilowba kadib aniga ayaa idin tusayo geesinimadeedu waxay tahay fursad keliya isiiya aan ku tartamo maya maya ha isuaali waa ismaalaya maxaata adiga waryaa aananug ayaa tahay waryaa igoor leh haddii aad tartankaas ku guuldaraysato soo lagama yaaba aabaha inaad ka fogaato gariiraa ku galay miya waad nacday wadnaha ku istaagarba miya wadnaha maa ku istaagdo ya wadeeno hadal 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 tartumi ey ayaa tahay oon dantiisa ogeyno waryaa iyaa laf luuqluuqay ku cunaane banaan kuma cunaane luuqluuq cunaane dhegayso adiga ma ku raacda marka tartanka inaad ka qayb gasho waryaha aqbalin tartankan ma ahan waxay ciyaalku cayaarayeen waa tartan farda middaas rasa war aniga diyaar ayaanahay waqti walba diyaar ayaanahay geesi geesi dhala ayaanahay gurigaanna waa gurigayga dhulkaanna waa dhulkayga ciiddana waa ciiddayda aniga meeshaan inaad iga guulaysato lagama yaabo haddii aad nin rag tahay kaalay ila tartan ninka ragga ayaa lala tartamaa waxaanu ku tusayaa isla waqtigii isla meesha isla taariikhdi isla goobti inaan tartanka aan ku qaadano kadibna aniga aan kaaga guulaysto middaas booto maaha waa ballan aan qaaday marba qofka la yaqiin haddiis meeshaan la imaaday soo galooti ma xas ka sheega in iska guurle ma ahay dhegeysa hadalkayga ma fahmaysid miya aniga run ahaantii hadalkaas markaan dhahay waan ku xanaaqsanaa middaasna waan ku qaldanaya aniga teeda kale tartanka hadda waa la diyaarinayaa wuu soo dhow yahay haddii tartankaas adiga aad ku guuldaraysid ma ogtaa familkaaga dib dambe inaadna isku arkeenina inaad guulaysata danta ayaa kuugu jirto maxaad aamusan tahay maayla hadashid adiga waa iska hadlaysaa maantao dhan hadalle maahanayna aniga waxaan waxaan samaynayaa si aan aabbey dib ugu helo khalidkiisana aan u dareensiiyo adiga sidaan sidee ku samayna weligaaba er carbeed xitaa ma quminine kaale aqoonta qof caloosha hooyadiisa kula soo baxay miyaa jirto qof walba dunida markuu yimaado ayuu wax walba bartaa anigana waa baranaa heerkaan rabana anigaa gaaraa guushaan rabana anigaa gaaraayo ma fahantay laakiin aniga waxay ila tahay awoogaa iyo ninkaas la socdo qof la barbardhici kara inuusan jirinba saanaad buu ku haysataa kee waay kaas macnaa nin maclin fardaha ah aan kuu haya oo ku toobaraay ninkaasaan ku dhaha khatar zani oo weliba baahubali filinka ma arkin oo fardaha ku jiraan ninkii oo keeni waay nin aan la gaarin waay toban daqiiq ama labaatan daqiiqaan kuu baraa ahey albaashaala farasta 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 soo deg igeerkee liyo liibaan degahay bee sada igu sohay lacagtaada waa tane lacagtay tamar biile miya seewe qabso maxaa gacankeedaba tahay maanta inaan wareejiyay cunuga saaxiryo haye farasta ilmaha toman nimanka waaweyn labaatan kir wijcariiri faras maarataa nin farasarow maanku la eka ifiiribo abo wijcariiri farastan haddiid kortid khataranaki laakiin haddii iidku korto akati khatarsana aysaan ku leh hawada galaysta magaceeda ii sheeg bab isku egting adi faraskaymagaceedsheeg farasta magaceed babu babu a anigana bubu alidhaa lamalayn samiyanay farastan aa ujeedid gel iyo waxaa iska dhaleen faras kali arag waaye waxaa u malaynaa baahubalintii ku jirta leeyahay khatar waaye kii baahubali ku jirta mi id nafdirkeed waaye oo barbas ha barbaskaas baahulbali filinkii weynay khatarka ahay ah haddanku kasi kataba farastiis waaye mo farastiis nafdirkeed a ku sheegin meeq qafaa lagu dili farastaam kasi taman kun taman kun leedhahay laakiin id ma dhimanin fuy xalaal shigeeg allaha way ii soo noqotay aan ku leeyahay kali arag wax ku eg badanaa baraa anushka farastaka ma jeclaati aad iyo aaday u jeclaati waa ka heshi aan kulee mana kiintidooya hadda marka maka israacni intan tegayna baahu balitariya la suubi hooya soo bax buufle baahul balitariya farasta maa la rabaa haddaan iska soo soco sanka dhuudhi waaxad wiish maa isoo gami masdada isoo gami sheekh cabduqaadiro sheekh cabduqaadiro aboo maxaaligara waa wadane buufley waa kana soo qabtay waxaasna khatar ku yahay fardaha si loo xanaaneeyo ha
أبوكوريدر أنا وكسام مكتئ أنا كفرس في عنا وكوريا لكن هذا شقام قصادي أني كان إلهي مظنة أكتسب كوريا على كل حال فرستي المعير ثمانية كوران نم كوين لواتنا ساي شنان كدر لوات إيشنان كدي مركو هم كأله هاي مكواي مكايسيه أبو أدي وهو جاي إن تاجر تاي بس بدن عايسيه فرستي ده والله جاياوي أم كوريا استوي تدوات انجير 40 تانك ماي ابو اليمنت ما سو بيسا غانتا جيت عمل واي وا ما هي لعقتك هاد ليسو انيغا نص بليون ايان كو غلا ابو نص مليون ما وعد اي سي اي فرس يلا ان انكو تببروا مسحفا ان لو حرار اما كوانات خوتا عمرك يلا ما ديدي كر مرحبا ابن سان كدودي ماشي هولا لو كيني هي ابو فرس كاغ ماغيس بحلا بابو بابو واد كبدلي ساكا ورنا مغا كلا ايا كسينا بيتر هينس او بهنا بيتر هينس وحلو عناي مي محوي وريا يا ابو رلا مرحبا والله بحيا بيتر هينس مغا في عن واي لك اوي هذا وسنت اسكو دمبايا ماركه لما انا امبري بيتر بينس يشافر واكاس مسج ابو بيتر بينس بيتر بينس ست دودي سين وانو حق الجيفت ما جيفه ولا جيفي طب طب يا جيفي يا هذا جيفي سعد الله يجلو انا هذا جيفي انا افكا افكا الله اكون دي وحرمنا نو سمين ويس ولو هرتسينا فلسطين هذه دمي نقطه وحبر ويس انا ما لي دي لا ان كل كي يشك به سدو ابي وحو اوغلاده فرسيس ميد كميد انا كو توبرتو ميد كطلب كواس حق ودا تاغن ان متكاس عند البدر كازا سيدو اديك موانتا فرسا عمد كو خطر سوا اديك كاس مكو تو بركرت من حكمين كرت فرستان فرس هرباديوه فرس او بلد كو كرت ما هادو فرس كي وحا كقدر سو معلنك اني تو برك سيناي اسغا تو برك سيناي فرس كان سي تو برك لكن فرس كدورتي دو وقتو غاي انا هلو وين معنا معلنك هرتو ماركتن هاي واه انا اسكراف اسكا ايماناي وحبا وعوابك سو سو سودا ليوان صدق هاي بح بح هذي هاي بيتر أذكي مع بيتر أنا شركي ويا أنا شركي كرك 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 هاي حالا طامة كرك كرك كدوسة فرصة ديرتين كالي إيجارتاني لأي أنا نجي من إيجار ما كتبنا مال راعة حالو راعي ويا محاجرة محا مخاضة ليه محا مكذويا وإيجارو يا ليه حي ربنا مال سخيا يا إخوتينا معنا فرستي ذا وحالا لها مقعدة بيتر عشان دقيقة وكول بوي سا نقول لها عدون كنان والا قياوي فاها سوك سوكو كادو كادي أنا ربنا فولو أما خايف هذا ن صورتان كود الباحي موقتها يورتانيقا أذيقا ما علينا نقاهي عنيقا لكن أذيقا عن شعدارو إي إلماني ما تيلا سوكشي ماركا الباحي نكوين أهو نمركا نيكو لغها ونجيقا عارب أبو كبرتان كبرت جعل كي سواي نوه لأنا انتوبرا لو كانين أنا عرب لنبو ملي إلين هندي سان وقرح نواجرا على كل عال فرس فرس أهلين عبر لسا سكت توبر ما لو كانيد ها فرس وحن قلنا افر لغول لبدق ان وحك ما كان لما يندو لما يندو لما ما سنتا كما كان دي لو درم يا اخوي ما ها ديبك ديبك نقدر سنتا اوكي ميدان دي شيغا هرت تو بر فرس دي رو ميل حب ان لا تقوى جمل جمل ملو تو بر كرو فرس تن وروري هدي لكن سنتا هدي اي كول ام دي بلان ايت فرس نشرحه اورد كيف ماركينو اسك يرا هاي بمسعود حب ها حبت او سكنت ليدا لو جهه سد ليدا متقانا فرس دي مركز Sasma, krik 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 ma. Apa kena? Diri diri. Nasib wan. Maklumu soal ini aku ikhyan lah. Sip dah, ada dah lepas farak tu hendis. Malrau mak. Assalamualaikum. Kalau sih. Assalamualaikum. Maklumu mantelas bi emade eslamat masraba topar ke nas belau mana kita tino. Laki mukio orang, ane gak sih wan kasihki. وقتنا عمل كلها جرا أبغى مهمة لكن نكي فرس حرت عملي ما هذا بس بدنا نسميها نكي فرس للعجز خواه سوي فرس كم يسكسرنا وريا هاي وريا أخلاق إلى هذا معنا معنا وحسربا فرسك سيلو كراي حالة ديسينا وشكل ساسيدات فرسك هو اللقطة هذه وحساري سونك كتيب فرسك الدجنة كبعد يذكره ما بدي
وحسونا سوق القصة ضيع هذا يسيلورو. وهذا فرس كان وفرس هربادية سدوا كوفة من العين أنا أي وذاك تاعي. سوسة على الشاوى حكورة وفرس تاس هربادية ما هرم قالوا تنتي يكر كذا أرك إسكو أك وحفير يوم كله وحكو كلا. هيا أبي شق ماقه لحي طبعاً البرخس أياد لوميسي معقول ما أنا أبي إن واحد دير التهلكي من الضواتين اللي بس كنا ينوردين هدي أساس تامرك قطر أيان نقضي أوكاذ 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 أبا هذا الكيس وارون وحقناها ينوارون أنا قلت هاس ما أمن سنة أبي هاي وحتوس يهويل كبوتسي سوى بضاتي ما هي قد إيش مرة رأي قدن بيسي باشا أوه ذيك أبو تكبض بوليسي وضماني زي تصبع أبو حاقة هاي هاي وحتوس يهويل باسي والغو بالدارنا هاي أبي هل من دي لواتني لبسكن تاس أني ما أميني كرو سيدك صوبي ويسيك قوش سيديس وحلوق هذا كالسوني أذيك لكن سي واحد كو كالسون تاي أورد كاقوك لي لكن سي كالسوني ذا خلب كاقو كجرة ما أمين سنت هاي فيريا أذيك مركا هدي أنقولي سنة وحن كابل انقاذي أستراليا عينان كوكي قبل صاحبتي بلنطان كخاضوك أكالي أذيك فرستا وحك بلنخاضي أن بلنخاضي يسوب اسمي يسوب بنبه فرستا وحك بلنخاضي بيه أي مسرى الرئيس يا هاي أنا مول ما لدعوية لحمه يا مايا معلن ساس ماي ساس مامي مايا وحان ربني إنان تستد أضو بوضح كوذي ستساو كوري يشكو سيبورا وكوري مرتا نين عان يسو خوضي شابيرك واحك بوضح كوليش حب إن أنا واخد تاو برا وعي مركا بور وحكوني كرا نكيم معنى بور أوكي تريك بركين كالي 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 زك تا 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 زك الربعي وحري سوق وما صنتها ولا ولا لا ما هند رأي هذا لي أديك أي كوبا هند وان كوبا نسيه كله كلام ما أنت تقولي أنا أدي ما أدي أبي هذا لا أذكر هذا جو أنكي سوي بدلين أنا جو حلا مثلا أبي أنك توجي أيوه هدي يا أقلا البركة آت أيان أفرح سنة زائد أيان أفرح سنة مقعا هذي لكشمي لكشمي ها يدي مقعا ذوي مقعا عس مقعا حرمية ماي مقعا مقعا أبيان ناكتو قوري أوجع لذ مقعا ذوي يا سيدي كوغت أبيان أيا بلو إلا إذا ما إيقى شيكي شيكاداس أني قنو حان أقاد أبيه شيكاداس إني أكتي سقيم وين إيقى ليضا هاي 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 واسيب حيا جام هاي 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 أين لكشمي مرة ولام ما يا مر بعد ديات حمبار سنتها ما قاعد هو يدي هذيك نوع أنا دولا شيء ذوك المقطع جديد أنا ذي قاعدة مهسين أباي وجلوب كالي فرصة ذيك شو جوسة وكان أنت محقق قمنا يعني تو بريء جوا ما تقعنا ذي تو براء ولا الكيو بلا شقيا يا ماشي أنا واحد أنا أمي تو بر إن أنا قاعدته السجنة وحقوق قسمية تو بر كاسينوسي براوة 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 سانا لروا ديارنا ديارنا هي سعان كلها براك بام وقت رجلنا كلا وعر برصة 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 وعر ساقب ورحقة كسو كوب فرستا برصة كنا كوبوت كدوف كدوف فرستا خني يا أخي خني إنه محاوي صار لك خلاص وياه فرس ماله خني أنا وري عندك معلن كذا عن إيجاد وهذا وري أو شيء هو لا طال الله مكسينا بحدا تو عذك تاي سعمل إلا كرة الربي وري أوي عندك هالي إيه كان كذا جيت كوا تاعي هاي محسن من هذا جيت كان وحال السوبي هاي معلن
adiga markii hore geedka koreysana waa qabsana markii aad qabsatay farasta soo booday waa tagay adiga laakiin taas okay aniga waxa jira dhicinaya okay hay farasta ku boot farasta suuqa qayna isku dilo sarba ninkan wariyaha hooy aniga wax ma dilay macallinkiisan ayaad rufiyaan iyo warka dhaafiyaan wariyaha wax macquul ah shaqo qofka taaga soo faras kugu boodayaana wariyaha ama igu qaliyay adoo naag ama igu qaliyay wariyaha suuqa qayna isku dilo dhicinaya aniga yaa aniga ala kulal farasta waa ku uusa ay imada siri ay ana u tagay kinini oo siisay ku dhaadi ka badi awooday awooday yelna ma ila anigu ogtahay ku dhaba taga kinini oo xamar ila jambulul hal minuto lagu gaa kana siinaya ay wasina wasisino ah wa korinsa ka badi ila suxiisa awood buuxda yelee naqtan dib u kaweys beena ku shay qabo qabo wariyo sax sax kor adna wariyo sax ya ha ala kulli hal waxa la rabaa ah thomas ما حجره نوعا ما توبر ادكو تاد ما كاني انا معنى ان هاي توبر لين هاي بيت سعد تشريك بدي كريتش تا اسويرا وريا فرس مركا توبر اد جلينيس وحا لو باهي هي ان اد اسك فيريسيد ما عم فيريا اي شيك به انو فرس كاس ما دليس هي نين انا كحو هي ان اد اوغاتال روا فرس نين ما جرى انك سوى التبال ما تاي فرس ها وو جرى مخو جري واي فرس او دلم ديارو اه ايا ترتا الى ترعديس فرس هذه الصلاه وركنو كلا سيدكو كانت انا معلنك دغيت ما يعني فاميلك انا كغوليسو وركن معلنكو ما نقده معلنك لك راتسان كدحاي واي هي مودن اديك معلمي نكونه صوتك كتو براي الحيطه توبنا دي اد سموح حد كبقى يسوي لك اجعش هنا نقولش كخ اديك واد اوكتها انك غوشي لين رير قول عادي ستي اياتين لكن هو هدي اد توبنا يسوي لك انا كغوليسناي مر انت وبر اسي هذا اركاي انا كنت وبر قلت لكن اديك ويلكي مال ترتمي كرتا ويلكي فرتها اي وقت تركو اديكنا فرت فولد انتقان هذا هل شرط ايام وتا هي وام هاي اورد فرست اس فول بورد اورد هي وحتى كان مال fanbroj.com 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 ugu horeen aad ii wad maasantahay maxay leeyeen tababare adag ayaad ii soo dirtay anigu afara farda aan waxba ka aqoon ayuu maanta waxaanigaa macallin bilayle martin awu ready garato diyaar waaye kan falsa diyaar maye ya hey ari adigu waxaad u dagaalamaysa lacag laakiin saaniga xiriir inaan suqeyna ayaa u dagaalamay muddo 4 labaad saac gudoo waxaan ku kala saareyna adiga inaad lacag u dagaalamaysa ana xiriir aan u dagaalamay waa la kala ogaanaya waxa tahay aniga waxaan ahay وانا الدقني معانا وريا قال الدقني aniga waxaan ku dhaanay ninkan madadaalo kale adigana waa toobartay Soomaan soo tagta kuugu qabto gaway muusan ku dhiyo wariyaha aniga xeebta liid ila sukuntilida farsku ijaaray waa weyn kuma imeloosa saacadan laga bilaabay shaqo maro waa bax wariyaha kale waxaan ku weydinayaa waa qofka ninkan soo toobaray oo ii sheeg aniga baray ab aniga baray Lucas nik farsku tartamay gool lama dhihi karo ee waxa gool dhihi kara ninka mustaqbal dhisaayo oo kaliya لكن أبي جوجي
محيطة صوبت وبرتاثة ينفهمي لاي حلاقة عن درم حوية ترتن كستم مدى دالة منغلو ترتن مدى خار وحاجر تنور شخصيه لكن ما تحسوس لو أنك قوش ليكينا أيكو شخيصا أبو يركا أبو يركا نين كاس وحاس كودا يقوش ليكينا أيكو شخيصا مركو حانكو يديها أتما قوليسني وريا لا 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 وريا يدقين سو قوش ليكو دا كو شخيصا أما ها كو شخيصا أنك كولي سيدي لو قوليست وانا قانا ودوين بضان أيان إي فورنا كو قوليسا كار ساسا يدي لو يا يركا مكي لي وجي دا نين كاس قوش وصعد نين كان قوش وصعد لابي كلا قول وعن باي قول وعن ابو احسن سنجرين اني واحد اللي لها ترتن كاس يوسف كو قوليس ان كاس كو كسي صدح لابو هل فصح هدي أتقولي شتو أبا يندبكم علينا ليك فرسيانك وحلوه قرطا فرسك أيو هكا أدقنا هدي أتنعضو هني يتجبي وحق قولي سنة فرسك معي إيوا مورال كاذينا تستا إيه تدالك هذا
متوا إنا تحسس لا طال ودنا هذا قرائي سئي فرس كورب كيسي وإنا سي تنكني وحك وقول استي نمبر كان لحاد منك وغي فرستي ويلكي وقول استي اذيك انا واد قول ترايستي ابي ها أني كمان كتير فينا تادي كويل كي قتاي. أبي أنا. أويل كي. ويل كي. أبي. أبي. ويل كي. ما أكتر أني سنة كست. إن الحفلة كوني كجيري. ويل كي. وأكبريا. مرتم بهاي قتاين. ما يا أبي. كم رجلاو. ويل كي. مرتم بكام فجانا. وهي ويل كي. أني قوان أغا ويل كيغينو أها أبا أديغا نيكان واحد أسو إمسد سيدي ويل كيغو كالي ويل بينو كو قول إستو لكن أنيغا ويل كيغو حوغا رجادة إذا إنو رمائيو ويل بوانا كنا ويل كيغو أبا ملاسو حتى صوبتا كوك شيغو إنو ويل كيغي يا واحد أغا أنيغا ويل كيغينو قول إستانا يو محاوة يا أبو حان نن عواي كان بلغي ما حد عنو بس حدان عنو وقيدة معنى يا معانا كل حي كتنك يا كسي ولالكي أبو يعلونا أبو رتو أساسي وينك العضاء صوصعو هذي قايز بدأي صوصعو adiga hammigaad wuxuu ahaa si aad ganacsigaada iyo horumarkaada aad ugu guuleysato wiilkeygana hammigiisu wuxuu ahaa sidoo aabihiis gacanta ugu dhigi lahaa guushiisana uu gaari aabihiisana uu helay aabba khiyaanadaad adiga igu samaysay aabba ma samayn lahayn wiilkeyga aabihiis dartiis xanuunka uu soo maray wiil kale ma soo mari lahayn marka la hayo wacan لك ويلكي وكذا أب أب يعني كمشان هميمان
إن أنا سكوكين كان أيام دنيا وأنا قاعد هوي تدرت يا كل فقاتين لكن سمعت عن دنيا أنا قدرت إن سكوسو دواتن أو أبو حقين أكون الله هل من أنكو والله نوا أبي أكبر يا إيه أقوله وعطسي من الوين هذا أول ويكيو ترى ذوي كورسني ويكي ما أنت إن هذا إيه كلا فرتي وأكبر يا فيلم كان وحلا وترجمة استوديو فان بروج مقدشة هاي رالجرين ويرتها غيانا فانبروج.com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